بچڙا ڪچهريون، دين ايمان، ٻيو سارو خير، شل خير هجي. الحمدلله دعا آهي رب سائين جا احسان. هيڏانهن پيرون پٽن وارا ڪيئن آ ٺيڪ آ خوش آ. ها. پيرون کي پٽن تي ٿيندا آهن کٻر مٿي ٽنگيا پيا هوندا آهن ڪي پٽن تي اهي ڇانهين جا. پٽ آهن نه جهونا. ملڪ ميدان ميدان تي هوندا آهن. جنهن ملڪ ۾ انهي پٽ جا انهي جوئي ۾ اهو ڳالهه اچي ڪندو وڃ نه ڪي پٽ تي ڪو چڀڙ آهي يا ريڀڙ آهي يا ڪو ڇانهين ۽ ڪو گدرو آهي. نه هاڻي پيرون جيڪي ٿرن پٽن تي ٿيندا يا ٽنڊي ڄام جي باغن ۾ ٿيندا. الله پٽن تي وري ڪو نه ٿيندا نه. پوء جهونو جيڪو چئي ٿو صحيح ٿو چئي يا ته پٽ استعمال ڪجي. پٽن تي معنيٰ زمين تي جهونو صحيح ٿو چئي. معنيٰ هنن پٽن تي پيرون آهن ۽ کٻڙ آهن لياريون آهن. ها ته پوء اهي پٽ ٻيا. هي وري پٽ تي جيڪي اسين ته چڀڙ اهي متيرا اهي پنهنجو ريڀڙ اهي ڇانهيون اهي گدرا اهي پٽن تي. اهو پٽ. اهو جو پٽ. هو وري هو نه هو مٿي آهن پنهنجو کٻڙ ۾. ها. جهونا هاڻي وقت به ٿئي پيو خبرن جو. ڳايان نه. پوء ڳائجي. خبرون پهرين ڏاڍا ٻڌون ٿا. خبرون ٻڌي چئو. اسٽيشن هاڻي حيدرآباد آ. حيدرآباد اسٽيشن. جي سائين جي سائين. ڪلام ٻڌاء سائين مصري شاهه جو. حاضر سائين. هي اوٺي وارو ڪلام آهي پر چيندي ته پيرون پٽ تي ڪونه ڪو پچندو پيرون کٻڙ ۾ مٿي پچندو سمجهي نه سو وري پير ان کي مٿي کڻي آري کٻڙ ۾ مٿي. برابر سائين. باقي هڪڙو پٽ چوندا آهن ته فلاڻن پٽن مان آئون گهمي آيو آهيان. ها. ڄڻ فلاڻي چوهي مان گهمي آيو آهيان. اهي به پٽ سولا. جيئن اڳي چيو آهي جتي يار پيرون پٽن تي پچن ٿا اهو اڃا صحيح جو انهي پاسي انهي طرف انهن پٽن تي انهي جوهي ۾ پيرون پچي. پر هي ته مرڳو پيرون پٽ تي ڪيئن ٿو پچي؟ پٽ تي ته ريڀڙ هوندو، چڀڙو هوندو، ڇانهين هوندي، گدرو هوندو، متيرو اهو پٽ تي پچندو. باقي واڱڻ واڱڻ هجي ها استو اڄ ته پوء توکي واڱڻ پوء واڱڻ واڱڻ ڪري ڇڏي ها توکي. باقي باقي مڱڻ مٺ ڪانهي جا توکي ورائي کڻي هڻون. ها مڱڻهار فقير آهين نه توکي کپن مڱ. ها تون ڪهڙو فقير آهين؟ تون مڱڻهار ته پوء ڇڏ في الحال هيڏانهن رک مڱڻ کي تون ڪلام ٻڌاء پهرين.